بسم الله الرحمٰن الرحيم سر معذور داستان نائون ڪن ٿيء ڪيچن ڪڇيو ڪڇ م ٿا ڪڇن اشارتون ان جون سڪو ٿا سڄن وٺان ويهي تن سڻ ته سوز پرائين. هي مرشد ۽ معنيٰ طالب جي وچ ۾ جي آهن هڪڙيون ڳالهيون ته چئي ٿو ته ڪن ٿيء تون هاڻ ٻڌ صرف ڪيچن ڪڇيو هنن ڪيچن ڪڇيو آ اهي ڳالهائين پيا ڪڇ م هاڻ تون ڪڇ نه ماٺ ڪر ٿا ڪڇن هو پيا ڳالهائين اشارتون ان جون سڪون ٿا سجهن هنن جون اشارتون هنن جا اشارا سڪون ٿا سجهن ماٺ سان سمجهه اهي سمجهه سمجهڻ جي ڳالهه اٿئي وٽان ويهي تن انهن جي صحبت ڪري سن ته سوز پرائين انهن جون تون ٻڌ مشورا انهن جا وٺ هدايتون انهن جون تي عمل ڪر ته عشق جو ساڙو اهو توکي عشق حاصل ڪرين. سڻ ته سوز پرائين آء چيائون اڄ، ٻولي ٻي نه سکيا پاڻا چوندئي ڀڄ، واڄي وٽ م وڄ، ٻڌ ته ٻيائي لهي. سڻ ته سوز پرائين هنن کي ٻڌ توکي عشق لڳي، آء چيائون اڄ، توکي اڄ سڏيو اٿن. ٻولي ٻي نه سکيا ٻي ڪا به ڳالهه ڪونه ڪندا آهن. پاڻا چوندئي ڀڄ، پاڻ ئي توکي چونداس پنهنجو پاڻ کان خوديء کان ڀڄ. واڄي وٽ م وڄ، واڳي واڄي وانگر نه به وڄ، ٻڌ ته ٻيائي لهي، رڳو ٻڌ هنن کي ته تنهنجي دوئي شرڪ ختم ٿئي. ٻڌ ته ٻيائي لهي، آئون ات نه آهه، ڪڇڻ ڪڍي لاهه، ڪن ٿي ڪيچن ڪڇيو. ٻڌ ته ٻيائي لهي، هن کي ٻڌ ۽ هن جي هدايت تي عمل ڪر ته آئون ات نه آهه، اتي خود ئي ڪانهي. ڪڇڻ ڪڍي لاهه، اهو ڳالهائڻ، گهڻي ڳالهائڻ جي عادت ڪڍي ڇڏ. ڪن ٿي، رڳو ٻڌ، ڪيچن ڪڇيو، هي ڪيچي ڳالهائين پيا، مرشد ڳالهائي پيو، تون هن جون هدايتون رڳو ٻڌ. ڪن ٿيون ڪيچن ڪڇيو، ڪڇ م ڪڇيائون، رهي نه رتيء جيتري، انهين وٽ آئون، وڍي وڌائون، هو جو وڻ هئڻ جو. ڪن ٿي، ٻڌ، ڪيچن ڪڇيو، ڪيچي ڳالهائين پيا، ڪڇ م ڳالهاء نه، ڪڇيائون، هو پيا ڳالهائين. رهي نه رتيء جيترو، انهين وٽ آئون، انهن وٽ آئون، خودي جيڪا ته ذري برابر به نه اٿئي. وڍي وڌائون، هو جو وڻ هئڻ جو. اهو خوديء جو جيڪو وڻ آهي، انهيء کي ته هنن پاڙئون وڍي ڇڏيو آهي. ڪڏهن پئجي ڪن ٿي، ڪڏهن ٿيجي وات، ڪڏهن ٿيجي ٻڪرو، ڪڏهن ٿيجي ڪات. ڪڏهن پئجي ڪن ٿي، ڪڏهن صرف رڳو ٻڌجي، ڪڏهن ٿيجي وات، ڪڏهن ڳالهائجي به. ڪڏهن ٿيجي ٻڪرو، ڪڏهن ٻڪرو ٿي پئجي، ڪڏهن ٿيجي ڪات، ڪڏهن وري جو ڪا ٿو ماڻهو ڪات ٿي. هاڻ ڪات ٿيڻ مان مراد اها ته نفس کي مارجي ۽ ٻڪرو ٿيجي معنيٰ صبر ٿي، صبر سان جيڪو آهي سو اهي شيون برداشت ڪجن. ڪٽارو ۽ ڪوس، اڱڻ آريء ڄام جي، جيئت آهي دوس، مارڳ ۾ موئن جو، موئن جي. ڪٽارو ۽ ڪوس، ڇرو ۽ ڪوس، مقتل معنيٰ قتل گاهه لڳي پئي آهي، قتل عام، اڱڻ آريء ڄام جي، آري ڄام جي اڱڻ جي حالت اها آهي جو مقتل لڳو پيو آهي ۽ رڳو ڇرو آهي بس ڪوس لڳو پيو آهي. ديت آهي دوس، مارڳ ۾ موئن جي. هي جيڪو عشق جو رستو آهي ان ۾ اهو ئي آهي معنيٰ ديت معنيٰ خون بها آهي دوس پيار جي جيڪا سا اها آهي پنهنجي ديت آهي خون بها عيوضو اهو ئي آهي. ڪامون مڇي جا گهڻيون گهربيان اوٺيا هي وڻ نه لهندا هو وڻ اوڏانهين گهڻا. ڪامون مڇي جا اهي ڪامون جيڪي آهن سي معنيٰ لٺيون يا لڪڻ جيڪي آهن سي هتان مڇي وڃو گهڻيون گهربيان اوٺيا اهي اوٺيو اهي اٺن وارا توهان کي گهڻيون ايڏيون کپنديون ڇو جو هي وڻ نه لهندا. هي هن دنيا هي وڻ هتي وارا وڻ اوڏهين ڪونه آهن، هو وڻ اوڏانهين گهڻا، اوڏهين وري ٻئي قسم جا وڻ اوڏهين تمام گهڻا آهن. هي وڻ نه لهندا، هن دنيا جا موقعا توهان کي ڪونه ملندا، هو وڻ اوڏانهين گهڻا، هوڏانهن وري نعمتون آهن آخرتون، اهي وري هيڏانهن ڪونهن، اهي وري اوڏهين گهڻيون آهن. چٽا چور چنجهن ۾، جت سيڙهيون شينهن سڄن. اتي عبداللطيف چئي، ڪي هيڪليون هلن، سڪ رساڻي تن، مرڻ جن موجود ٿيو. چيٽا چور چنجهن ۾، انهن غارن ۾ چيٽا چور جيڪي چوريء حملو ٿا ڪن شينهن اهي جتي سيڙهيون شينهن سجن اتي شينهن ۽ سيڙهيون، سيڙهيون به هڪڙو ٿيندو آهي ننڍو جانور هوندو آهي جنهن ۾ رڳو ڪنڊا هوندا آهن چئبو هتي هتي سجن ٿا هتي جام آهن. اتي عبداللطيف چئي ڪي هيڪليون هلن اتي شاهه صاحب ٿو چئي ڪي اڪيليون هلي سگهنديون؟ سڪ رساڻي تن مرڻ جن موجود ٿيو. اهي سڪ وارا جيڪي آهن اهي اتي رسي سگهن ٿا. مرڻ جن موجود ٿيو جن وٽ موت جيڪو آهي سو موجود آهي دستياب آهي مرڻ جو سر تريء تي آهي. ڪو منهن ڪٺل آيو ناهي ويچاري وس. هوت تنهنجي هٿ ري گولي ٿئي نه گس ڏک ڏکيء کي ڏس موڙهيء ڪو منهن ٿئي. ڪو منهن ڪٺل آيو مصيبت جو ماريل ڪو آيو ناهي ويچاري وس، هيء ويچاري جيڪا سا پنهنجي وس ۾ ڪانهي. هاڻي منهن معنيٰ مينهن، مت، خيال معنيٰ پور اهو به آهي. هوت تنهنجي هٿ ري، گولي ٿئي نه گس، اي محبوب! تنهنجي هٿ کان سواء هيء گولي، هيء ٻانهي گس معنيٰ گس سان نٿي ٿئي، هن کي رسو ئي هٿ نٿو اچي. ڏک ڏکيء کي ڏس، ڏک ڏکيء کي هن ڏک هن کي ڏس ٻڌاء، موڙهيء ڪو منهن ٿئي معنيٰ هن وسوڙيل جو ڪو منهن ٿئي، ڪو منهن ڪٺل آيو وسڻ ويچاري، هوت تنهنجي هٿ ري پهچي نه پاري، اچين جي آري پاند جهلي لڪ لنگهيا. ڪو منهن ڪٺل آيو، ڪو مصيبت جو ماريل آيو، وس نه ويچار هي ويچاري پنهنجي وس ۾ ڪانهي. هوت تنهنجي هٿ ري، پهچي نه پاري، اي محبوب تنهنجي مدد کان سواء هيء پاري هيء گولي ڪانه پهچي سگهندي. اچين جي آري، اي پنهون جيڪڏهن تون اچين، پاند جهلي لڪ لنگهيان، تنهنجو پلئه جهلي آئون هنن جبل مان لنگهي وڃان. اکيون آريء ڄام جون انڌيء سين آهين، هو جي وڻ وندر جا سي مون سونهان هين، ڏسيو ڏيکارين پيشاني پنهونء جي. هي جنهن مهل مرشد به طالب تي مهربان ٿيندو آهي ته پوء ان طالب کي به گهڻيون شيون نظر اينديون آهن ته چيو اکيون آريء ڄام جون انڌيء سين آهن. هيء اکيون آريء ڄام جون هن انڌيء سان آهن. اهو معنيٰ هاڻ هو هن جي اکين سان ٿو ڏسي. هو جي وڻ وندر جا، سي مون سونهائين. هو جيڪي وندر جي جي علائقي جا جيڪي وڻ آهن، اهي مون کي ڏيکارين پيون، مون کي انهن جي ڄاڻ ملي پئي. ڏسيو ڏيکارين پيشاني پنهونء جي. اهي ڏسيو، وري پاڻ ڏسيو، وري ڏيکارين پنهونء جي پيشاني، ان جي صورت ڏيکارين پيون. اکيون آريء ڄام جون آهن انڌيء ساڻ، پسي ڪنديون پاڻ پيشاني پنهونء جي. اکيون آريء ڄام جون آهن انڌيء ساڻ، هن انڌيء سان آريء ڄام جون اکيون گڏ آهن. پسي ڪنديون پاڻ، اهي ڏسي پنهنجو پاڻ وري پاڻ ڪنديون معنيٰ ان کي ماڻا ڪنديون پيشاني پنهونء جي. آري ڏي نه ايئن اکڙيون انڌن کي، ونيون جي وڇايان ساڻ نه هونديون سيئن، سي ڪوڙيون پسن ڪيئن پيشاني پنهونء جي. آري ڏي نه ايئن اکڙيون انڌن کي، ائين انڌن کي اکيون آري ايئن ڪونه ڏيندو آهي. ونيون جي وڇايان، اکيون جيڪي آئون وڇايان، ساڻ نه هونديون سيئن، اهي آخرت تائين گڏ ڪونه هونديون. سي ڪوڙيون پسن ڪيئن، اهي ڪوڙيون ڪيئن ڏسنديون، پيشاني پنهونء جي. اکيون لٽ اوراٺيون، ڪنهن پر ڪڙيان پير، لٺ لاهيندو ڪير، مون جهڙي معذور کي. اکيون لٽ اوراٽيون، هي جا هلي پئي ته جيڪا مٽي پئي پئي ته مٽين هن جي اکين کي جيڪو آهي اوراٽي ڇڏيو آهي، معنيٰ مٽي اکين ۾ پئجي وئي آهي. ڪنهن پر ڪڙيان پير، هاڻي ان جا پنهونء جا پير ڪيئن سڃاڻي، ڪيئن انهن پيرن تان هلي. لٺ لاهيندو ڪير، هي گس هن کي ڪير ڏيکاريندو. لٺ لاهڻ مان مراد ائين آهي ته انڌن کي لٺ، لٺ هڪڙو سهارو هوندو آهي، ته مون کي گس ڪير ڏيکاريندو، مون جهڙي معذور کي، مون جهڙي لاچار کي. تتيء ڪري تاڻ، ٿڌيء ٿڪي نه رهي. تتيء ڪري تاڻ، ٿڌيء ٿڌيء ٿڪي نه ويهي. وڌائين وڻڪار ۾، سسيء پاڻ سڪاڻ. پڇي پهه پکين کي، پيئي مند پرياڻ. ڏنس ڏيهه وڻن جا، تن الهه لڳ اهڃاڻ. مان پرچي پاڻ، اچي آرياڻي وري. تتيء ڪري تاڻ، تتيء ۾ گرميء ۾ ڪاهي پئي. ٿڌيء ٿڪي نه ويهي، وري ٿڌيء ۾ ڪو ٿڪجي ويهي نه ٿي. وڌائين وڻڪار ۾، سسيء پاڻ سڪاڻ. وڻڪار جي علائقي ۾ سسيء پاڻ جو ڪا سڪاڻ جي اسن جي حوالي پنهنجو پاڻ کي ڪري ڇڏيو. پڇي پهه پکين کي، پيئي مڌ پرياڻ. ان هيء عورت جيڪا پکين کان پئي رستا پڇي ۽ پار پتا پئي انهن کان وٺي. ڏنس ڏيهه وڻن جا، تن الهه لڳ اهڃاڻ. انهن هن کي وطن جا جا ان وڻن ٽڻن الله جي جي مڙئي الله جي واسطي سان هن سان مهرباني ڪئي هن کي انهن ڏس پتا ڏنا. مان پرچي پاڻ، آچي آرياڻي وري. من محبوب پاڻ پرچي راضي ٿي آرياڻي پنهون اچي وري معنيٰ مون وٽ اچي. ٿورو وٺي ٿاهر ڪر، ناحق ڏار م ڏور، لڳي لڙهه لامن جي ڀوري من م ڀور. صاحب سوئي سور، سڀني جو سيد چئي. ٿورو وٺي ٿاهر ڪر، توکي وڻ جو ٿورو ملي ويو آهي، هاڻ تون ٿاهر ڪر، اطمينان ڪر. ناحق ڏار م ڏور، هاڻ وري ڏارن ۾ تون خامخواه انهن ۾ نه ڳول. لڳي لڙهه لامن جي، انهي وري لامون ٽاريون جيڪي آهن سي انهن جي ڀروسي تي لڳي ڀوري من م ڀور، اي نادان پنهنجو پاڻ کي پرزا نه ڪر، پنهنجي صاحب سوئي سو، الله پاڪ انهي کي ئي تون ياد ڪر، سڀني جو سيد چئه جيڪو سڀني جو آهي، شاهه صاحب ٿو چئي. هيء بيت ائين به آهي ته توهان گهڻن فڪرن فرقن ۾ پاڻ کي نه وجهايو، هڪڙو توهان کي آهي، هڪڙو خدا توهان کي ملي ويو آهي ته توهان جو ڪا ٿو ٻين پاسي يا ٻيون انهن ۾ پاڻ کي ڇو ٿا پريشان ڪريو. صاحب سو ئي سور، سڀني جو سيد، اهو ئي الله پاڪ آهي، انهي جو ئي ذڪر ڪر، جيڪو سڀني جو آهي. منجهان پنهن پروڙ، سڀ م پڇج سسئي، ويهي وڏي ڍڳ مان، ڌڻي وجهج ڌوڙ، ته تون ماڻيين موڙ، جي پنڌ اها ئي پاريين. منجهان پنهن پروڙ، اشاري مان تون نقطو سمجهه. منجهان پنهن پروڙ، سڀ م پڇج سسئي، ويهي وڏي ڍڳ مان، ڌڻي وجهج ڌوڙ، ته تون ماڻيين موڙ، جي پنڌ اها ئي پاريين. منجهان پنهن پروڙ، ان نقطي منجهان هڪڙي ڳالهه سمجهه، ان اشاري مان سمجهه، سڀ م پڇج سسئي، سسئي سڀني کان يا سڀ ڳالهه کي نه پڇ. ويهي وڏي ڍڳ منجهان، وڏي ڍڳ منجهان، ڌوڻي وجهج ڌوڙ، ڌوڻي ان مان چونڊي ڪا انهي وڏي ڍڳ منجهان هاڻي انهي مان اها شيء حاصل ڪر ته تون ماڻيين موڙ، ته تون اهو سرمايو حاصل ڪرين، جي پنڌ اهائي پارين، جي ان صلاح تي عمل ڪرين. پير پٽائين ڪنورا، ڏونگر مٿي ڏي. پاڻ نه پسي ڦٽيو، ٿي ڪڙهي ڪيچين کي. هاڙهو هوت پري، ڪوهه ڄاڻان ڪيئن لنگهيا. پير پٽائين ڪنورا، هن جا پير جيڪي آهن سي پٽ کان به نرم آهن، نازڪ آهن، ڏونگر مٿي ڏي، اهي جيڪي جبلن تي هلي پئي. پاڻ نه پسي ڦٽيو، پاڻ کي ڦٽيل نه ٿي پئي ڏسي، ٿي ڪڙهي ڪيچين کي، وري به ڪيچين جو هن جي لاء پئي ڪڙهي. هاڙهو هوت پري، ڪوهه ڄاڻان ڪيئن لنگهيا، ته اهو ئي فڪر اٿس ته اهي هوت جيڪي آهن سي اهو هاڙهو جبل پري تائين ڪيئن اتي گذريا هوندا، هنن کي ته ڏاڍيون تڪليفون آئي هوندي. پير پٽائين ڪنورا، ڏونگر مٿي ڏي. ڦٽيا ڦڻ فقير جا، سيرون ٿيا سي، جهڙي تهڙي حال سين، ڦري پنهونء ڏي، وڃي مان وري، ٻانهيء ٻانڌڻ جن جنهن سين. پير پٽائين ڪنورا، پير هن جا پٽ کان به نازڪ هن، نرم هن، ڏونگر مٿي ڏي، جبلن تي هلي پئي انهن سان. ڦٽيا ڦڻ فقير جا، هن بي پهچ جا ڦڻ، پيرن جون تريون جيڪي هن سي ڦٽجي پيون هن، سيرون ٿيا سي، اهي چيرجي ڦاٽي پيا آهن. جهڙي تهڙي حال سين پوري پنهونء ڏي، جهڙو به حال اٿس انهيء سان پنهونء ڏي رڙهي پئي. وڃي مان وري، ٻانهيء ٻانڌڻ جنهن سين، هن ٻانهيء جو جن سان ٻانڌڻ آهي، جن سان هن رشتو آهي، وڃي مان وري، من اهي وري ويو آهي ته وري من موٽي اچي اچي هن جي مدد ڪري. اصل انگ سندون، وهي جيڏانهين ويو، ڪهڙو ڏوهه ڏبون، سو منهن آيو ساٿيين. اصل انگ سندون، وهي جيڏانهين ويو، جيڏانهن اهو فيصلو لوح قلم جو لکجي ويو، ڪهڙو ڏوهه ڏبو يا ميار ڪنهن تي ڏبي؟ سو منهن آيو ساٿيء، جيڪي آهي سو انهن کي ساٿين کي انهي جي سامهون آهي، انهن کي ئي ان کي ادا ڪرڻو آهي. لکيو جو نراڙ، سو انگ ڪياريء نه ٿئي، پاريو ويٺي پار، جيڪي لالڻ لکيو لوهه ۾. لکيو جو نراڙ، جيڪو پيشاني تي لکيو آهي، سو انگ ڪياريء نه وهي، اهو ڪنڌ تي به انگ نٿو وهي. پاريو ويٺي پار، جيڪي لالڻ لکيو لوهه ۾، جيڪي الله پاڪ لوهه قلم ۾ لکيو آهي، انهي کي ويٺي ادا ڪر. جتي جيتريون لکيون لوهه قلم ۾، تتي تيتريون گهڙيون گهارڻ مون آيون. جتي جيتريون لکيون لوهه قلم ۾، لوهه قلم ۾ جتي جيتريون گهڙيون لکيل آهن، اهي اتي ئي ان کي گذارڻيون آهن. تتي تيتريون گهڙيون مون گهارڻ مون آيون، اتي گهڙيون مون کي گذارڻيون آهن. توڙي ولاڙون ڪرين، توڙي هلين وک، لکي منجهان لک، ذرو ضايع نه ٿئي، توڙي ولاڙون ڪرين، ڀلي تون ڊوڙون پاء، توڙي هلين وک يا آهستي وک کڻي، لکي منجهان لک، جيڪي لکيل آهي انهي مان ذرو ضايع نه ٿئي، انهي مان ڪا به ذري هيڏانهن هوڏانهن نه ٿيندي. جي سوها نه ٻڌا، سي ڪيئن پرين پسجن، قلم جني جي هٿ ۾، سي جي ڪرم ڪن، انگ مٽائي اڳيون، ماڳهين ٻيو لکن. جي سوا نه ٻڌا، جيڪڏهن ٻڌا ئي ڪونه، سي ڪيئن پرين پسجن، انهن محبوبن کي ڪيئن ڏسي سگهبو؟ قلم جني جي هٿ ۾، سي جي ڪرم ڪن، جن جي هٿ ۾ قلم آ، اهي ئي جيڪڏهن پنهنجي مهرباني ڪن، انگ مٽائي اڳيون، اڳيون جيڪو لکيل نصيب آهي، قصو نصيب آهي، ان کي مٽائي، ماڳهين ٻيو لکن، وري ڪو چڱو نصيب ۾ لکي ڇڏين. وائي! جيڏيون جهل م پايو، آئون ويندڙي پار پرينء ڏي، اي سرتيون مون کي روڪيو نه، آئون محبوب ڏي وينديس. اديون روز الست جي ڏونگر ڏي جمعو آيو، اي ڀينرون، اهو جيڪو هي جبل جا پنڌ جيڪي آهن، اهي مون کي ڏيج ۾ مليا آهن، پر الست واري ڏينهن کان مون کي ڏينهن ميثاق جي دوست درسن ڪاريو، اي ميثاق واري ڏينهن تي مون کي محبوب پنهنجو ديدار ڪرايو. لڪن ۾ لطيف چئي، پرين پاڻ پسايو. شاهه صاحب ٿو چئي، لڪن ۾ نه جبلن ۾ محبوبن پاڻ پسايو، پنهنجو ديدار ڪرايو. والله اعلم. سر معذور پورو ٿيو.